عزیزانو ابو بکر صدیق واقعہ مخ کے بیان شوئے ہوا صدیق اکبر دو کالا دو میاشتے نہر وزے دا خلافت و بادشاہی اکڑا جنازے لا پرتدا چھے عمر فاروق دا امارت حکم او فیصلہ صحابہ اکڑا چھے دا عمر فاروق بعد سید الان دے باز امون زندگی تیرے گی داش پگم کال دا نبوت شروع جو عمر فاروق ایمان روڑے پکم سحر چ مسلمان شنو آغا سحر رسول اللہ نے اجازہ واغستا او دا ابو جہل او بلہب کسے للا دا مکی پلوے لویو قبیلو سرکش و خلق باندے اگردے کہ عمر فاروق مسلمان شو کتا سو رسول اللہ علیہ السلام تس ضرر رسو یا بد رد ویلے نزو مسلمان نو اسما پا جناب رسول اللہ ایمان گول دے کہ خلم غلط او خوزولا نو دا سر بستاسو پتنو پورے نہیں دی ایمان سر پیوس رسول اللہ علیہ السلام توئی چی اجازہ راکا چزا با جہل لور شمو دا خپل ایمان نے خبر کر رسول اللہ علیہ السلام ور توئی عمر اللہ گندے ادرے گا خبر آورا عمر فاروق ور توئی یا رسول اللہ تعالی و ممان شدا ابو جہل کو لور شبد فل ایمان نے خبر کما رسول اللہ علیہ السلام ورتوئی بچیان دا تمام دنیا اللہ پخپل بانے مسلمان کرے دا او پخپل مرزا منشے مسلمان کرے ہو اے عمرت نے پالا پزور بانے مسلمان کرے اس رسول اللہ اللہ سر زور نہیں چلو لے حضور دانے چھے ماور پہ جڑی لی دے صفاغر لاند اس مسجد آگے کی پس سجدہ پروت تو دعا کی چھے اللہم عز الاسلام دے احد العمرین یا اللہ پہ مکہ کے دو عمر دی یو شیعگانو کی دی آو یو پہ دے قریشو کی دی یا اللہ دے دوار عمرینو کی یوں مسلمان کا ذکر دا دوار اڈیر پہ جاہلیت کے تکڑے دی نو دیب پہ اسلام کے تکڑی نو اے عمر فاروق اتن پہ اللہ پہ جواگانو پہ دواگانو مسلمان کر ایمان دے رو رو دا بجل کسیل عمل یا رسول اللہ امر دیو کنا نہ بچی امر نشتا اس دا امر منس کے او دا شفارس منس کے فرق دے دا او دا مسئلہ دا انشاءاللہ بیا بوشی پو کہو محدثین اس چیڑے لے رہا عمر فاروق دا بیل بل سری کو سیل ورزی اول پکے دا بجیل کو سیل ورزی ورطہ دروازو والا چھے ما ایمان رو رسول اللہ علیہ السلام نے پا نبوت اور رسالت تسلیم کو رسول اللہ علیہ السلام با بان کو مخکار ہوئی تبلیغ با مخکار کی اور تقریر با مخکار کی کدے کرتو کو جب ادا نہ پرکو ابی لہب لورن یولوی بلش سرکشو عدبنو میں اغل ورگئی
ولی دیو لوی حرامیو اغلی ورغی او در طولو تویو چه خلیم واقع خلی. رسول اللہ علیہ السلام حکم کئی چه دا آزان وقت دے دا منز وقت دے یا اللہ تو زور باندی منظم کو لین شما. عمر فاروق ورتوی زمان مالو جان وقتو تختو بختان قربان شان زمان تن من وطن بدن تان قربان شیا رسول اللہ چه دا اللہ نام پسوم رزور اغستیشن و آیا. رکاوت والا نشت بنو عمر فاروق رسول اللہ علیہ السلام باند دمر مینے چه سمر مال حالی کتا گئے طول رو پر رسول اللہ علیہ السلام قربان کر وینن نباد ز عمر ملنگی مان ندمکے باد سہ مان ندمکے سردار و سودا گئے مان بلکہ یا رسول اللہ زستا دو ملنگانو ملنگی مقبل ملنگانو کشمار کر. دا بتا ستا پی خور خار کی دا قصخانی شاہ تا کباری بازار کی دا العین ہوتل لاندے مسلم جان سرا پنا ہم نمبر دکان کے ملاوی گی. علیہ السلام دو معراج نرانی ورطو عمر فاروق استانی او بہترین جنت اولی دو آغی جنت تم اخبار روان دیکھ رہو آیا عمر زر میں تو اخبارا واپس کرلا. عمر فاروق ورطو یا رسول اللہ چی زمان جنت تور غلوین نما بفخر کو پٹول صحابو چھ رسول اللہ زما پ جنت کی گرزے دلے دے رسول مقبول ورت جواب کے وے اے عمر دروازے نہ نستا دے جنت پروان دے کان خدا میرا یاد چھ عمر فاروق کے دیر لوے حیا و غیرت تے اسنک دنیا کے ورتز ال اوے مو خپش چے رسول اللہ زما کور تو ولی ورغلے پوئے خدای دے منگو تا سلم حیا را کی خان. نن سبا حیا ختم شوے تو زوان کے دا حیا نشتے چے دس پی شتا. رسول اللہ علیہ السلام کعبہ کے ناس دے پستر گو باندی اوخ کی راماتی دیا اجاڑی عمر فاروق تورا روا غستو یا رسول اللہ چا جلولے چا کرولے چا خبکر را تو آئے چا پدی تورا تین سر قلم کما. عمر فاروق تا رسول اللہ علیہ السلام فرمائے اے عمر ابن الخطاب پخدہ قسم دی دنیا کی چانیم جڑولے خو جبریل امین راغی یو خبرو کرنو زکا پچکو چکو جارما خبر بانے پوئے گی جو میں مرے میں بے گلہ میں بالکل بندہ. عمر فاروق ورطو یا رسول اللہ وایا کہ دنیا کے چاہ جرولے کرولے رتلے سپیسلے ہیں یا رسول اللہ دا عمر ابن الخطاب ترد تیکی نہ باہر نہ وائے چھ سرت نہ بیل کمان. عمر فاروق تو وی اوصلہ دے پزے کا غصہ مکوان نچا جرولیم نچا کرولیم نچا رتلیم خو اس پا دے ساتھ جبریل امین را گئے عورات اوے چھ یا رسول اللہ اللہ سلام وی سلام نہ بات اللہ فرمائل چھ محمد رسول اللہ توایا سوائے چھ اے حبیبان تد دیکھ پل امت پہ ہوا ہے چھ ستا پہ امت کی یہ اس پین گری تو لگی رکے دیکھ کی گر اس پین روی نو اللہ ہوئی چھ دگ اس پین گری اسمان تو گوری چھ با اسمان تو گوری اللہ ہوئی مالت حیاء رازی زورت نگور مان حیاء دو جب وہ عمر فاروق جبریل امیم را گے چھ مال دا اللہ حکم ملوشو چھ اللہ فرمائل اس پی نگیرین مال حیاء را گی
یا رسول اللہ دسپن گرو نہ تہ حیا کوا زکہ چزم کب تہ حیا کئی اسمان بت حیا کئی جن بت حیا کئی انسان بت حیا کئی ملک بت حیا کئی فرشتگان بہ حیا کئی یا رسول اللہ تمام جہان دسپن گرو نہ حیا کئی تہ دی امت تو اوایا کہ اللہ فرمائے کہ محل استاد امت دسپن گرو نہ ڈیر حیا راضی خبر پوش ہوئے رسول مقبول سترگو باندی اوخ کے راماتی دی عمر فاروق راگے خواہ کے کہنا سترگو نیور لے اوخ کے پاکے کہیں وی یا رسول اللہ دا خودی رد فیدی خبر دنو تولی پدے جارے رسول مقبول او فرمان چے اے عمران دے وجہ جانم چے زمان دا امت دسپن گری نخو اللہ حیا کئی عرش مولا حیا کئی انبیاء اولیاء اتقیاء حیا کئی نپا دے وجہ جانم چے زمان دا امت اخری زوانان بد دسپن گری نحیا او کی او کنا پدے جان رسول اللہ او فرمان چے اے عمران سوچ زمان دا امت دسپن گری عزت نکئی او پورو باندے شفقت او رحمت نہ کئی د قیامت پو رز بزد دا غیومتی شفاعتو نکما ستاسو خوخر نو عزیزانو عرض دارے چھے دسپینی گرے دیرا لوے حیا دا اللہ تے حیا کئی خدا دے مولم دا حیا توفیق رکھ ناری نو زنانو طول حیا دیر لوئے سے دوالو جانو سردار فرمائی چھے الحیاء هو الایمان حیاء و غیرت چھے دیم دغا ایمان دے بلدے فرمائی الحیاء و شطر الایمان حیاء دا ایمان حسران بلدے فرمائی الحیاء و نصف الایمان حیا نیم ایمان دے او بلدے فرمائی چھے الحیاء هو الایمان امدن حیا ایمان دے ایمان حیا دا انہیں دیتا سمون بے خیان کی وہ عمر فاروق استا حیا میرا یاد شوان غیرت میرا یاد شو ستا عظمت میرا یاد شو نزک دروازے نہ واپس رال موقف میں دن نکرلا ورتوے عمر فاروقا فوز قیامت سے اللہ ما یلیق بشانی ہی عظمک لرائشی چرت راشی دا عرش عظیم دا پاسب اللہ ہم نشینی سنگا چھتا اللہ شان سر مناسبی نن دا عرشنا دے سلور پرشتی دے او دا قیامت پورز باورتا اتوار لاندی شی اگا عرش با اللان حکمو کی چی دا لان دے فرش لکوز کے مکہ لبرش و عمر فاروق اللہ با حکم کئی لمن الملک اليوم اے عمر فاروق اللہ با حواز کئی چی نن دا کم بات شاہ بات سیدہ قیامت کیا ہے ایاک نعبد و ایاک نستعین الرحمن الرحیم مالک یوم الدین اللہ سا عبادت زککو تانا مدد زککو غالو زکچت مالک یوم الدین تو بادشاہ اختیار مند سزا و دے جزائے کہنا دے دل تم اللہ آس کئی لمن الملک اليوم اے دے دنیا شاہانو بادشاہانو دنیا کے تاثرے چھے منگم زانتا سوائیو بادشاہانو وزیرانو ننن راتو اے چھے دن ننن وزی سوک بادشاہ دے دو مد دہشت آواز چھے پزمک بزلزل راشی پجنت بزلزل راشی
پدوزخ بدل زل راشی آن تر دے چی تمام انبیاء بم اللہ تا پسج دا دیر نپروزی خدا رحمان کی بیا واس کئی لمن الملک اليوم در زلا واس کئی سر چتول والا سوگ دے دمر خطرناک روزدا یوم یکون الناس کالفراش المبثوث دگا دمر خطرناک روز چ تمام انسانان انبیاء اولیاء اتقیا بطول اللہ تان پسجد باندے الاوڑ پراتوی خطرناک روز دا خدای دے دا اگر روز تکلیف نہ تاسو من پامان کی عمر فاروق اللہ بحکم کی چنل بات سی للہ الواحد القہار نند اگ بادشاہ بات سی دچ نہ چر غصہ شیو او نہ بپ غصہ شی نہ دومر غصہ شیو نہ بیا غصہ شی لکہ نن چھ اللہ غصہ دے نندہ غصہ ناک ذات اختیار او بات سی دا خدا دے دا غصہ نہ امان رکھ و عمر زبر دا قیامت پورت بعد اللہ تا ادرے گمان اللہ بڑیر پا غصہ وی خو عمر فاروق از بغے کے تاوال مان او دا عرش عظیم پا خواہ کے بغے ور تمخ کے دمان عمر فاروق تا پا ما میلی زبتا میلیم دا دیو جی اللہ پا تا باندے میندے زبا ور تا تاروان دے کم عمر فاروق دا اللہ تو لگو سبا سارک مان وہ عمر تجب کمل آروانے اللہ جبریل امین توجی مخیل آش عمر فاروق تا زمان او دخ پل طرف نہ سلام وائی چی عمر ابن الخطاب پتا دا عرش نہ اللہ سلام وائی یقینن دے چی عمر فاروق اللہ تا گران دے کلنے وہ عمر فاروق آنگ معراج پشپ باندے اللہ ما تو وچ مال دے سر اوڑی دی دوست دوست لر از این زان سر سر ڈالے ہو تو فوڑی نیا رسول اللہ ما تو آیا مال دے نن عرش لر سر اوڑی دی عمر فاروق ما اللہ تو وین چھ التحیات للہ والصلوات والطیبات یا اللہ ما عجزی و بندگی عبادت مالی و جانی خدای استا دربار تروڑے دے یا اللہ سر چٹول جڑا کول آواز کول سوال کول غریبی و عجزی فقیری مستا در تروڑے دا ما سر بغیر دا دے ڈالے نلو یا ڈالے بلا نوان دخلے در کے عرص شتا شتاور کی کل خو غریبی پکی نشتا نیچے اللہ لے غریبی یو سی نادیرت با محبت سراغا خلی عمر عرش چکل از مکی لراشی و اللہ پہ ناسی نا اللہ بوی چی دا قیامت وز دا مال دے دل تصر اول عمر فاروق از بطان پا غیر کی والم و اللہ تا بدروان دے کم چی مادر لے عمر فاروق دا لے راول دا دمر لیت دغ عمر فاروق دے جناب رسول اللہ وفات شو ہم دغ عمر فاروق دے ابو بکر صدیق وفات شو نند عمر فاروق دور را گئے عمر فاروق لگیا دے چھ یا اللہ اگے پوری بزوک ور خوروا و نخورما چھ ترکم وقت پوری ما تا پتہ نہیں لگے دلی چھ پا تمام دنیا کے دو عمر فاروق بادشاہ و خلافت کے یو غریب نہ غریب سڑی گوڑا خوڑوا خوڑے لے لان چھ ما تا دا معلومات نیشنے چھ ملنگان امنن گوڑا خوڑوا خوڑے لے لان واللہ کب دا قیامت پر وز پورے گوڑا خوڑوا خورمان جمعے دے نمش پدا عمر فاروق بی بی را پاسے دا چی اللہ عمر فاروق پکڑ کی نشتہ دے من للاڑ ہو کے چرتا پسفر اترے خوچی بی بی بار تروہ تو عمر فاروق یو نری گندش لے دل لنگ والے دے
او د میدان منس کے ولا دے پستر گو باندے دے اوخ کو باران لے خدور تو ای واو مران خدا دا بارک صدر آیات شو دا کم مصیبت را غل رے چخپل بستارا دے پری خودان تو شکاو نالے دے پری خودان کٹ دے پری خود قالین دے پری خود بالک دے پری خودان یو لندش لے دلی والدی او دا یخ دے پا موسم کے تو پا میدان کی والا رے چس آیا اندر باننی نیشترے عمر فاروق مغو کی دے فرق را غیو کنان سبل سو جدو آیا تو والی ننجارے عمر فاروق ورطا دمرا اجلل بے اوششو خدم ورطا جاری لولم ورطا جاری زامنم ورطا جاری عمر فاروق چے سمان پہ اوش کی رانے ورطا لے اے بی بی دی وجن جار ما زپا بستر پروتو ما ماوے چی یا اللہ کلکم رائن و کلکم مسئولن عن رعیتی دا ار مشر نہ بدخپل کشران تپوس کی گی دا ار بادشاہ نہ بدخپل رعیت تپوس کی گی یا اللہ زنن پکٹ کے پروتیم تگر مبستارا کے پروتیم زما پومت کے بدا سے خلقی زما بادشاہ کے رعیت کے بدا سے خلقی چاہی تب اکت نی ملو شو پزم کا بکروتی وہ بھی بکٹ میں دے وجہ نہ پری ہو ایسے نہ چل رہا ہوئی عمر پارو کرتا خوب دنیا کے کٹ کے خوب کو اوستا غریب خلقوں غریب رہیت اگر پزم کو دو نو کٹ میں دے وجہ پری ہو چی خدا میں قیامت کے رہنے نیسی چی تو کٹ کی ہو دوئے اوستا ہاں رہیت پزم کو بان اگر بی بی ورطا ہوئی عمر فاروق انو بیا خوبا دیزان سر دا کمبل را گستے ہو شرائن لے شرائن میرا واغستا خورکی میں سو جکو چیز مار آیت کے بدا سے غریبانوی چاگی تب کمبل ملو شینی نو اللہ با میں قیامت کی رانی سی چھتا کمبل زان نتو کرو اوستا غریب رعیت اگر بی کمبل انو کمبل ممزان نگزار کن وہ عمر فاروق زور سادر با دے پسر اچولے و یخنی دان ویدا سے ملنگان با ویچاگی با بغیر دے سادر نشپتے رہی زیارے گم چی قیامت کی میں اللہ رہنی نیسی چستا سادر پسروں اوستا رعیت کے دے غریبان و خلق و سادر انہیں نا خدا کا تقویٰ وہ بھی قیامت کے بدا تپوس نکی گی چستا سنگ زندگی تیرا کروان تا سنگ کپڑے چھوئے پسنگ اصور شوئے سنگ گاڑی کی گرزی دلیلی سنگ اسباب زان لطیار کرو اک سنگ برستن دیا غستیوان یا تورشکو کمبل استعمال کروان قیامت کی بالا تپوس کئی چھے ان اکرمکم عند اللہ اتقاکم تاسو کے نن بہترین اگا انسان نچکم انسان اللہ نیریگی خدا دے زمون در کے بیر آج زمون گا انترکان کی یا معمولی سری چی حکومت کی وی نم نالم تاسو اکثر خپکے گی ان تاسو خپکے گی جارم تاسو او پزانے کوئیم تاسو ناغا پا انترکان کی روٹے دو درے کسان منگری شی پاٹی پا انترکان کی روٹے فری کاکا دا سکے ایرے دا دا سکے نا دا دوستان مستان دی او پلاس دی چا خوری دی جنکو پلاس بانے غروتے خوری خدا دے امان را کی بیانن حکومت کی یو معمولی سری شیو چی یو اب تپا کتے رکی داغد کور پرنیچر بیا پا یو اب تک چلون نشکے لی ستاو زماو دبل او دبل در رعیت اغوی نیرا رغ کری او اغا پزان استعمال ری نو اللہ دی مولا عادلان بادشان را کی خدا مور ہے چھے دغا عادل بادشاہ قوم جوڑ کرے چھا جوڑ کرے ویدہ رسول اللہ جنازہ بھال کی گی چھے ابو بکر بادشاہ شوی نہیں بیا چھے ابو بکر وفات شوی جنازہ بھال ابو بکر آل کی گی چھے عمر فاروق بادشاہ شوی نہیں نو دا بمو جوڑ ہو کھلے کلو یو یو کنزل در تکی زماوی غبی اٹھ سو شستا غدا سیدا سے کری صحیح کرے اگین سوشو پلان دنگا زمونگا لکان خسر دے دو درو نور نم بینانم پختوں کے بد نم لے بس دقیرے ڈنڈے دکارو اخ کری او دقا دو درو لرگو دکارو اس
کنا نا د دین شو نه د دنیا شو الکه دنیایی تعلیم خودو نو که چه سزان سد سری زی خود در نجور شی کنا نور د ارباب و د نواب و د خان و د خانبادر و د جگردار غرص او مشن اداد چه دا غریبان بزمون غلامانی دا دوی مشن دا غریبانو خزم و ایزمون وینزی او دا بچیل ایزمون غلامانی دا دوی مشن ده دا دوی خزم چه منگلو دی دی گولی ایزمون گا دا دوی وینزی دا خدایم غلامان بچی بچ که او خدای دا وینزگیرد دا دوی ایزمون خزم بچ که دا دوی بچی او زامن پا اسکول که پا رشوت پاس شی دا آغا جج او برجستر بڑتی شی او زمان آغا پا خپل محنت شی نو آغا دا چپراسی تی جوڑ نشی ای کنی زرازه زر تا زم ما دی اسکول مخ نده کتن رازه دیزه که چه سوک انگلیش ہوئی ما تا دیو ما دی اسکول مخ نده لیده صرف تیچر او لکچر نده لکچرر او ریدل راغینه میں فهم کرد بیا دیمیش تفسیرو نا گورا او دیت ہوئے چه پا انگلیش میڈیم اسکولیلو کے و کالیجیلو کی دیت ہوئے تا سسز دکری عزیزانو ایسی نی دیز دکری زمان ورکر او زمان غریب اگر چه دیر اتوری او ڈسپنسر تی جوڑ شید او دے دو کور دا MBBS بوڑ ازان سر مخ کے لگولی خبکے گئے ما دا طول زمون کار دے دا طول زمون کار دے نظر و زمان چوی او مزے بل سو کئی زمون خز چی حیادار او سردار دی لگے تا دوی وین زوی او دا دی اگر چی بازارونو کی گرزی لاغبی بی بل دا او چی من بل دا زما ایمان دارے چھے واعظ بہامی چھے چاکے غلطی ملادی کو پیریو کو پیر کا طالبی اگر ٹول با پگو تکو کما کی مالو من اگر ٹول با پگو تکو کما کی مالو من مسلمان دا مسلمان شیشو اینرہ ایو بل تبوین چھے دا نازیزانو عرض دارے چھے دا غریب سارے زوید کرکت تولی لاشت اگر بیجے ہو گئے والی ہو کی اگر بنیت گئے والی ہو کی اگر زان در سلیز ہوئی جوڑ کی کنا مایو آیات ویلو پرون پایات آباد کے کہ کیف تکفرون باللہ وکنتم اموات ناغی تبیوی چھ تاسو انگلیش کے ددے ترجمہ گورا How this believe you? You in Almighty God. You in Almighty, you be gracious. You in Almighty Allah. God cannot be our dear. Dear poor, he makes mothers. Razai mera makhi. Dinti de giri wala uvidi. Dior ta kamakal vai. Maksar le kamisa gusti di chida. Razi. اگر جمعی تجربہ چاہی کنا او دو چی اگر دوگا خیر چونی دو ایسن نا دا عزیزانو عرض دا دے خفکے گئے ما پر ربوبیت باندے با آغاز سے ما شمتنگی لکد دے گوڑے زوے اے مورے گو رہے سنا زمان استرگیو باسے و جب اپرے کئی تو سنب تراؤن تا عرب انہیں در موسیٰ علیہ السلام درد میں انکار ہو لکھ اس اغماشم باندے چارے خدا ہو جبت پرے کئی چتا پدے جب باندے مور تلک شروع کھول چھ مور دا اللہ دے ربو بیت نوان اوڑے مور دے لگو رے زے مور لگو رے اللہ دے تاسو موسر احسانو کی
نو اغا عمر فاروق دے چنن بے اوش اپروت وہ بے دن تمام عوض دے پر اوجہ کے اوش پا میں سجدہ کے وار وہ پاغے میں سود میں کہہ دا زبطول مرد پارا دا غشان پہ یو معمولی لنگ کے گرزم علا بز زانتا کمیس اچو مان او غریزت جامع با علاکوم چی ما تا پتو لگی چی دا مدینی منور فقیرانم کمیس منو آغستل دا عمر فاروق تی بگالش پارا زان سر خلیفہ نائبو او غلام زان سر ملگر اگستر کور پا کور باندی گرزی دیو کور خواہ کی خبر کے دے عمر فاروق ورطو ہی راز چدی کسیتا نزدیشو آیا دل تچرتا بیمار دے یا ڈیوہ کے تین نشتان اور نشتان سو جدہ چندی مشپدہ او دے کور کی گرار دے پدے کی خبر دی راز چی معلوماتو کو کس کم ویچے سارے وقت عمر را پسر کیوں کور لے اور لرہوئی نیمش بابا مور لگیا دلور توائی بچیا پاسا گڑے میں لشنی دی چیلے میں لشنی دی ما اوخان لشنی دی بچیا پاسا او دگا پیو کی اگوا چی وسار دے بازار لورمان چی بازار کے پیڑیر پیسے والمان مون خلق خو پیو کی جوڑو بنا چکا کہا چو ہاں پر والا در کشتک نا خپا پہ نشی یہ اپایو کیوں بنا چی بلکہ پہ پہ گو کے چی کہنا لگا تیر روزو کے اخبار راغست ہو چی دیو گجر پہ پہو کی کب کی ولی شیو اور کیوں بنا والچاگت تارے تلارو چی بھئی داری سکلی والجی دامے خپا جبک سارے دکی دی شیر آگے دا کب کی شیر خدا دے مانک اگا مور وطوئی بچیا پاسا پا پایو کیو بوا چوا لون وطوئی اما جان خدا دے پارک مات دو بو موایا پلم سپین سر تیر عمر باندے نو اے مور ابو کی پہ یا پا پایو کیو بوا چوا عمر فاروق عادل بادشاہ دے سزا برا کی عمر فاروق چی دا خبر ہو ری دا نورم ورطور لنش مولا گیا دا بچیا پاسا او بوا چوا پا پیو کے آغا لور ورطوئے اما جان عمر فاروق دیر عادل بادشاہ دے و منصف بادشاہ دے اسنال اگر آنا خبر شی او سزا تاو مالا رانی کی ورطوئی بچیا پاسا عمر فاروق بادشاہ دے بادشان درے خم پا بستروں کی خوبو نکے عمر فاروق پا دینی مشبس غبری گی ٹھیک ہے اغلو وطوئے امانا کہ عمر فاروق ادوی عمر فاروق عظم ادوی خلیفہ امیر المومنین ادوی خو اے مور پخدہ قسم دی رب العالمین را تپسر والا دمکوان و بچے پاس عمر نخبری گی و اے مور زکو بک پینا چوما یا پیو کیو بزکنا چوما اما کہ عمر خبر نیچی خود عمر اللہ رہن خبردار کہنے لے دیو جباز علماء ہوئی کم سڑی چی غلا کولا و دی پدا گی غلا کافر کی گی لیکن دیوی سوک نیستا نو دے دلتا کرامن کاتبینو نمون کرشو چا سوک نیستا سوک کے دار آجی کنو راز نو دے پا پرشتوم کافر شو سوک نیستا نو دا اللہ نم دے من کرشو نو دے دے وجوی کافر شو خدا دے مدغلا ناروا و خطا نبچ کو ساتھ عمر فاروق غلام توے پدے باندے نخو کان کاسی عمر فاروق کوروی او دا غشان دندار بی بی پکے ناستوی زبسار لدیتا جواب را لیگم چی دا غصی دندار بی بی میں پکار دا چیزوی تیواد کما آغی لکور لچراغ چی عمر فاروق دیخ پنزوی لگوار ریز ملنگ ایمان غریب و فقیر ایمت خو فاروق اعظم اوستاز و امشازادہ دے ند شازادہ واد کلد فقیر و ملنگی سرکی گی او
عمر فاروق ورتوئی نا انا کرمکم عند اللہ اتقاکم اللہ تا اغسر محبوب دی چسو اللہ نیری گی ستا دا موستا سولو جواب دے گا اوے دنے نے نظمان قسمی چنن بز اے بی بی تڈیر دندار نو تاب عمر فاروق زوئی تا ٹکو دو ما نو دو بادشاہ زوئی وعدہ کر خدا دا خو خلقو مل گرے دا اگ کول میں بلش پی فیو زنگل کے رنا دا اگر رنا پورے ور گئے یو سڑے دا سے باہر ناستے اور زن تا بلئی او پستر گبان نیو کرا ماتری عمر فاروق دا ملنگے جاما کے ور گئے ور توئی اے اب جان سلام علیک اب جان زما سلام منظور کا زیو مسافر ما زنگل کے را روان ما خطرہ تو آیا چھ دخے میں نہ باہر ناستے او پستر گو دی او کرامات دی وایا اگے کتگے جارے وطلع اے مسافر اخبال الار لندوان فلم دو وخو میں اور مبلان عمر فاروق ورطوئی چھ ملنگانو مسافر تترخی خبر مکوان زدر نہ تپوس کوم چھ دخے میں نہ باہر ناستے او بیام پچھو چھو باند جارے وطلع اے مسافر خزم پدے خیمہ کے دن بیمار دا معشوم بچی کی گی دیر وقت اوشو چھ درد پر آدلی دی خودوم رسوک نیشتا دی چھ دا آگے زنانان زماد بی بی تکریت چھ پسر والا زورو کی یا ورل پر لاس کی دی یا تلے تن دی ورل اومدی دا آگے خدمتو کی غریب ایم زماد خدمت سوک نیشتا دی ولی ورطوے اے مسافران عمرے بے ماں فقیرے ماں بے سوک اے ماں بے اسرے ماں دولت و نعمت نلرم چھ چرت ڈلوری یا ان چیو دائی للاشم چھ زماد بی بی خدمت اکی ددے وجہ جارمان چھ دغا یو کمزور گند خزم دان دغا کمزور خیم دان آگے کے زماد بی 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 مارا دا کہ زماد بی بی مرشنو دا سردان نیو دا زن دا ترون سوک نیشتا دے عمر فاروق ورطوے تلکی نوزق مند مند باندے رازمان اگر سڑے لانا سنی مشپد امیر المومنین بادشاہ وقت لاؤو خزت اوازو کچھ و بی بی کدہ اللہ نہ یرے گے قیامت فورس اللہ نہ دہ حیاسہ درگوارے رسول اللہ نہ کوسر گوارے دہ اللہ رحمت او دہ رسول اللہ شفاعت او شفقت گوارے و بی بی نو اللہ دہ پارک عمر فاروق در تجار امینت گئی چرا پاسا وزیر اعظم دیکھا کاکا وزیر اعظم دیکھا سشری وزیر اعظم دے او دا سے وزیر اعظم ندے دا پاکستان پشانتے دا یو سلش پیتو ملکونو وزیر اعظم دے بیا دا سے وزیر اعظم دے چھے دا سرحدونو پشان دا بیشمار سرحدونو بادشاہ پا بادشاہ نے بادشاہی دا پا وزیران وزارت تے پا شہنشاگان شہنشیت تے نمش با دا خضا زان پا سرا روان اکران خضا ور پاوی مرگ لمی بوزے کانا چرتا میں لوکے عمر فاروق اخبل خو تمام اشپان درونو اوی خوی نا عمر فاروق ما چرتا کے بیائے عمر فاروق وان دے دیو بی بی دا وزیر آزم بی بی ور پا سیران مخے پتخ پو پورے بدن نا جلباب تو دے پا بورقا کے انی مشپدا آنچ اغا خیمے لرالا اغا سری تیدا سے آوازو کو چھ اے زما رو را زما لخت جگرا ستاو زما درد او غم یو دے ستاو زما خوشالی او سرور یو دے دارا تو اے چستا خیمہ کی بی بی بیمارا و اغا سنگا دا جوڑا دو کندا ورطے وے امگا شان لو بدچ سنگر وان دیوان سات سات جڑاو درد نزیاتی گی اگا بی بی ورطوہ چی عمر زد پو اخوالی نپو لولما ما بد کور دزان سر اگا دارو دویرا غستوان کما چی معشوم پیدا کی گی او اگا ور لخلق استعمالی ما با اگا دویرا غستوان
عمر فاروق ور دادا سی کی جی بی بی دا اللہ نام پہ وایا اخلاص سر خدمت اوکا درکات من اوکا دو سجدی اللہ تو اولگو اللہ نہ اغوار بغیر دوا بے اللہ جوڑ کی جوڑی کی بکنا دا اتیو کالو بند میچن اللہ پہ درکات من بند روانے دا سو کالو بند میچن دا اتیو کالو بند میچن بغیر دا غنم نہ اڑ را بھائی بغیر د جوارو نہ اڑ راتری گی بغیر د تاوے دو د چا تاول نہ پخپل تاوے گی دومر تاوے گی لگیا دے چھ د قیامت تو وز پورے باغے کے اور دا آسمان ناراضی او اگے لاندے توئے گی اوم بپاگے باندھے خمبے ڈکی گی چاہتے ہو خمان بڈکی گی تمام کائنات باغوں کو خو قیامت پورے بخلاسی گی نا اللہ وے داد دو رکعت من درجوا اللہ فرمائے چھ چال مزان تکلیف در باندھ راگے استعینو بصبر و صلاۃ خدا نہ مدد غوار نو پمان ز سر د خدا نہ مدد ہو غوار تکلیف راگے مصیبت راگے یولے ظلمت راگئے اللہ تا سجدہ لگا و دغت و سجدے اللہ تا محبوب دی تمام کار بدر لا آسان کی کئی کنا نمونزک دی دل گیا دا مونستا سبحانک اللہم و بحمدکا و تبارک اسمکا درکا تا منز کئی پا سجدہ باندے لگیا دا اپرتا دا آواز کئی چی یا اللہ زجب دینی مشبر آغلیم نستار زال راغلیم کہ زمان میر المومنین خواہن ستار زاد پار راغلیم یا اللہ زبد دی بی بی پتن دی لا سجدے ما تور باندے گران آسان کو بی بی لبچے ورکا دعا کر لکن دو کچھ تیر شو عمر فاروق اغسری تران جز دے دے چوایا اس سے طبیعت سنگرے اور ترے طبیعت میں خد خود قیامت پورت بزو عمر فاروق گریوان ننی سما عمر فاروق ورطول چوا دخدے بند عمر فاروق پسوے داغ سو گناہ دتا ناغ سو خبر وے وے عمر فاروق بادشاہ دے او بادشاہ با کول پا کول جنگا پا جنگڑا گردے دخل کو حاجتو نبا پورا کئی ننند چھ پدے جنگڑا کے پروتے ما عمر فاروق پا زو قیامت پا عرض دان مرے نرانی سما چھ زمان دی دی بیمار آوا او تا تے خبر شوے نیتا والے زان نا خبر آو سید القوم خادمهم پیغمبر فرمائے چھ بادشاہ دا ملد دا ملد قوم خدمتگار رے نو مارے فاروق خوبو نہ کئی اپما تکلیف تے دے وجب قیامت کے رانی سمت تاسو موخ پل وزیران رانی سے آیا کہ نیواز کیسا خونا نا چھ کسر چھری گی تاسو بہم رانی سے لگون دا وقت سے تیر شو خیمے نہ آواز راضی چھی یا میر المومنین عمر ابن الخطاب مبارک شستا وار پیدا شو پدے سڑی زدل را چھو عمر فاروق تو خملے گندروان دے کنزل عورد بدے لے ز خبر نم چھ زما خوا کے سوک ناستا گا عمر فاروق عمر فاروق بی بی چھ وقت آتا بی بی ستا دے پخورے قسم نہیں چھے دے دے خد بدا سے خدمت گئے لکا ستاق پا لخوری او زمان درور بی بی چھے درور بی بی دے چا بیمار ہوئی نو اغیل خلق پہ اخلاص خدمت گئی ستا دے قسم ہوئی چھے دے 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 دا سے خدمت و کلکا چھے دا دے عمر فاروق رمداری آغا بی بی ورطا آواز کہ یا میر المومنین مبارک تیش ستار وار پیدا شو مایا خدمتو کا سری باندھڑا چھو لگے دا وے خب کے گا مدادا ننا دا میر المومنین دا پارو کہ ازم دا مل دا بادشاہ بی بی دا نن استا دا بی بی خدمت او کو دی تو بے او کو زومر پارو خیمو آیا اور تو وہی ماما آپ کا ماما آپ کا عمر فاروق ودہ گرہ انہیں ودہ چھے پتا کم تکلیف تیر شوے دے زدر تجارم چھے قیامت اور از گرما اللہ توانے میں کے یہ رہ دیتے ہیں دعیم اشپا دار عمر فاروق پلار باندے را
روان دے یو بل زنگل تو ورگے رنائے اولی دان ما شمان ورد چار چا پیغ ناس تی پر چا پستو گو باندی اوخ کراماتی دی او سوکو لگیا دلو بکی سوکس درگی کئی او یو بودے زنانا ورد لر ناس تا دال جنگ عمر فاروق ورد ورگے چا اے بی بی پدی خوش زنگل کے پدانی مشت باندھ سکے ورت وے قربان چیرا نے ماں زیو غریب آئے منہ بیسو کا بیسرے زنان ما دا زما بچی دی خاون میں پکور نشترے نن ہوا مرد بچ زما دا بچی نہر دی سونا نما پدے کٹوے کے ورتو بو کانے چولد دوی پی مشخلو ماں عمر فاروق منڈا منڈلال زان سرے دخورات تو عام رہو آغستو آغا بی بی تیوے تا اخوا کینا عمر فاروق پا پخپل باندے کٹوے پس اور بلے عمر فاروق آغا کٹوے پس اور بلے حتیٰ کہ دو مران زیاد لگود دو عمر فاروق مخصر کی والی چسپی نے گرے تو لگو کے طور شلال جسم سے پس عمر فاروق پا گرم کٹوے و گرم دیکھ چھو گرم ترکار ہے کہ لاس اور منڈی آغا بی بی ورطا ہوئی عمر فاروقان لاس با دے اس وزی ورطا ہوئی بی بی پاوان اشتا دے دے دنیا اور معمولی دے خوب والی خبر دار چھ مان گنانگار دے کہ اللہ تا میوان دے نکے دے قیامت دروازے دے اور نیارے گم دے دے اور میں پروان اشتا خدا دے ماغے اور میں بچ کی لگی وقت چھ تیر شو ورطوے بی بی دا تکلیف والے دے پہ قربان عمر فاروق نے بدا قیامت پا ورس تپوس کو مز غریبے میں عمر فاروق میں تپوس لکی ورطوے چھے اے بودے اے کمکلے یو دو گتی چک بدے آغست عمر فاروق نے بدلے گلے عمر دتانا سے خبری گی اگا بی بی ورطوے چھے نا عمر فاروق نے مل بادشاہ دے اگا زمان خلیفہ زمان شین شاہ دیں زمان میر دیں امیر بدا کار کئی چھا اب خیمہ پا خیمہ گردیو پا خفل با تپوز کئی واللہ باللہ فسمت اللہ کذب دا عمر فاروق دربار کے درخواست کن چھا زمان ضرورت نہیں بلکہ عمر فاروق پا مال راضی چھ بی بیستا سو ضرورت چھ پورے کمان زمان دنیا بادشان دا پارمو درخواستو نکو کنکو بجلی را تو لگو نوکری را لراکا لا را لپخکا پل را لپو کون کنو کون ہوں آئے کن پخپل ازان لمیڑم کے او بے مینت او زاریم کرے پخپل پزان سوارم کے او بے ام پتا سو باندے شریکی دے او وخی درد پئی کی داستاسو ایمان دے او داستاسو دا وقت دا بادشان ایمان دے دادا دی بوڑا ایمان دے او دادا عمر فاروق ایمان دے تابا درخواست کرو عمر فاروق توی درخواست اور زو عمر فاروق پا خود پا خپل رازی و زمان تا پوست لکی ما بچی تا گستی ہوئی ام چی مالا بجلی پا کار دا مالا دا دا ایمان دا بادشاہ قانونو کردار نرے دا ایمان دا بادشاہ خیر پاکستان کے لئے ایمان چرتا گورے اسلام چرتا گورے آر خر چیزی رازی خوکتے و مغیب یا که کتا بدلشی نو خر او مغی که در طول بدلی گی را بدلی گی نو تازیرات هند دی کنره دا امریکی قانون دی کنره نه دا تازیرات پاکستان دا دا یهودیانو قانون دی که دی بانی سوک بدلشی قانون نبدلی گی که بدل بشی نه چه قانون نبدلی گی قانون نو قرآن ازین کی گی خلید قانون نو قرآن ازین کی زما ایمان خدا ری چه تاسو دا سی ایمانی نجور که چه دا تازیرات پاکستان ختم کی عمر فاروق لگی آدھیں دا تورات پانا ورسر دا گے تورات پانے تو گوری رسول اللہ پہ دا کور نر آگے چه دا عمر فاروق لاستے ہو قتل نرنکے تغیر آگے ابو بکر و تویا عمر دا رسول اللہ مخ مبارک تو گورا مخ کے تغیر آگے وچے ورد مخ تے اکتل دا رسول اللہ علیہ السلام دا غسید اللہ سمخ دا سی سرو لکت چاچے پکے انار نچوڑی کری عمر فاروق زر تورات پا کی خولا ویا اللہ استاد محمد رسول اللہ دا غسین امان غارم او استاد غزبنا امان غارم
یا رسول اللہ ما نسشوی دی چھے تو پہ زمان مرور و خپشو دے ورطوی عمران قرآن عظیم موجود دیو تا دا تورات پانا راہ لست دا تاسو پا ایمان او اے تورات دا اللہ کتاب دیو کن دے بولو تمہیں قسم چولی بیا تورات دا پیغمبر کتاب او کنو چا رسول اللہ دا پیغمبر پا کتاب او دا اللہ پا کتاب باندے خپ کی گی نو قسم پخدے پا تازیراتی پاکستان باندے خوبا ڈڑے پا ڈڑے اوڑی کبن اوڑی چا قرآن موجود دے استاد سار فیصل دے بل کتاب لزی قرآن موجود دے استاد مسئلہ دے بل کتاب لزی تزان تا ایماندار ہوئے دا سنگا ایمان دے چستا دا مل فیصل او دا کور فیصل دے تو قرآن ندا کتوی اچھی مولا کہ مولا زو قرآن تا کینو ما او بیا فیصلے پا قرآن کئی بات سے کم نظام مولی بسوک لمبئی اکثر داو ہے کہ نا سچی دی بادشاہن شیو دیل تکین انو مولا بدا مولی سوک لمبئی او مولا بدا منزین سوک راکی کاکا روانا دے بل سارا دے سارا دے روانا ندا روانا دے قرآن عظیم سارا دا اس کمون دو آئی زمون بادشاہ دا تمامی خدر زمون بادشاہنی وائے کسر پی اوارا انو طول وائے یا والا نو کستا بادشاہ کی گی نو یو ملابے دے کی گی تول نکی گی یو ملابے اللہ دے نورم طاقت ورکی داغو دا تمام عمر گتا دے لگا چھ پاکستان کی یو لوی نگوی خراب سرے خراب کار کئی چھ اکن ٹھول کی دلتا یو سنیما دا بیگام ملگورو تا ملوی میں معلومات ہو کہ دا خلق رواتل چھ آغا سنیما خوند روانش اغا سنما والا زون لگولی دے اغا یو ملا بند کرے را چا بند کرے ملا بند ملا ستا چی نی چی تا تا شگے کے نات تی ملا نی دا ملا نغی چی دا دل تا تیر اسٹیشن اس پر مونا نی ولی دے دیتی چلی دی نا پغلا کے چا تسو کی نو خدا دے دا سی ملا انجم دی لری داستاستا تو خیرات تا چناس دے اللہ دے دخل پا جن تا پکی دا صرف ستا سرسایاں و سرمن تا چی غل دے تا تا حق نوئی خدا دے دا جب دا دی جن پشان گونگ کی عزیزان وارز دارے پدے ملنگ خانہ کے چی دا تورات دا رسول اللہ علیہ السلام پا ذہن کے بدر آگے چی دا دے لاس کے ولی اغسط رے قرآن عظیم موجود دے نمون نبا رسول اللہ مرور ہی کنا چھے قرآن شتا اس کا پیسلے دا اندوانو پا قانونو دا انگریزانو پا قانون کی نیبا کبنی نو دا کوششو کے چھے زاننا رسول اللہ راضی و پخلا کے زاننا محمد رسول اللہ راضی کے گنی قبر کی من ربو کا و ما دینو کا و من نبیو کا رسول اللہ با دغا وقت کے قبر نرازی او تانا با تپوس کے چھے ما کنت تقول فی حق حاضر رجل دا سارے سوک دے دا تصویر بد جناب رسول اللہ ہی رسول اللہ چی چاند خوشا لئی مخ بورتا مخامخ یو دلتا با اولی کلی شی چی ورتا ہوا ہے چی حاضا نبی یو نا دا زمون نبی و محمد رسول اللہ او چی چاند مروری رسول اللہ با تی قبر کے مخ اگر دے چی زستا دے سپیر مختا نگورم چی تالی دلی نرے و مخ اندر نگر دے تب او پی جنی نو دا دعا کرے چھے خدا پاک تا سنا رسول اللہ مرور نکی او مخدر نپا قبر کے دا ریکارڈ کی گی دا تمام مولیانو تروان نکی گی کہ سیاسی مولادیو کو غیر سیاسی مولادی کہ الوئی مولادیو کو غیر الوئی دے کہ مولائی دے او کم مالوئی دے دا طولو تروان اور تک گئے نستاسو دا تیوی سٹیشن الحمدللہ پل حال بند دے او چھے زمون دا ملنگانو وس کی گی نو بچی با قربانو خوبان بھئی زکا کدا آزاد چھو کا خیری ندا دا یورپ بربند خز بستاو زما کور کموی نبیا بمو دا زرے زرے راتنگی کو او راتنگی بیکے قسم پخورے کر راتنگی کے دا زمیدارے او دا حیادارے دا تولے با بیا فخاشو خرابشی اللہ دے امان راتنگی Yeah.
دا مولیان کئی ستاسے منے کنے منے اپن کار کرے روک شک منے وے منے کنے منے کورم رانش زمون ایمان دا دے چھے پہار میں حاصر رہی چھے تاسو مون دوزخ نہ بچ کو او اللہ ہم بچ کا عمر فاروق تا خز ہوئی چھے عمر بزم آکو سے لرازی زبزم داس ایمان زان کے پیدا کریں چھے دا ملک بادشاہ با مالا رازی چھے ستا دالار جو رکم کنا ستا زوے نو کرون چھتا کنا ستا کم ضرورت تے جا رہے کنے چھے مینگئی دا جا رہے تول کنے جا رہے تاسو بات خدای دی مایا شرم پردلا نور و ساتھی دغا سے بادشاہ پکار دومرا عدل و دومرا انصاف ننرا روان پلار جمعت را رانن و تو ازان پخپل باندے اکر دا ازان نباد تورا ور ساردان سپولے تور جوڑ کر پا بیل بیل سری باندے اگر وے وے بچے سب چے سمشنو اللہ دا اگے سر ایمان سمائی مولی اندہ کار نکل ککل مولی کا مجھ سنگا ادھر رہے سے ادھر رہے او بچیان پسب کے نیے گدرے گا کا پسب کے کوک شلے اللہ وی دا اخیرت لا ربے کا گا کمار مستروان نے شوف آو یو سرے را کے بلولو نا میدان اغور باندے نیزر ہو استان عمر فاروق پا سجدہ کے دے اپنے دے پتش کی اوالا دو مکو لگے چیوینے تلاڑے دے اوش پرے ہوتا کورتا چلاڑا آجی سیبتے ہوئے کچر تا طبیب بھی میرا بانیوں کا طبیب تا جواب کچ دو عمر فاروق علاج لرائشی عمر فاروق پا طبیب پس جواب لے گا او دا دوار جانو سردار خلیفہ ثانی کور پورتے علی صاحب لسوکران لے دو عمر فاروق تا پوس لورزو